والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم عظمت قرآن غریدی شعبان ما شاء الله اللهم زد صديق الله أكبر أنا أحبك محبك أنا أحبك الله أكبر الله أكبر سبحان الله الحمد لله سبحان الله ये कुरान का एजाज है ये कुरान का बैठ जाए कुरान का एजाज है हजरत बैठ जाए प्लीज बैठ जाए अपनी जगह पे बैठ जाए ये कुरान कोई भाई रो रहा है ये कुरान का एजाज है إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا الله أكبر وللآخرة